بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ اساں جیڑھی ہے نا اپݨی مونگی کوں ݙوجھی سپرے کریندے پیوں، کیونکہ کیڑا تھوڑا ٻہوں لڳا ودا ہے تے اساں ہیکوں ݙوجھی سپرے کریندے پیوں کوراجن، کوراجن کریندے پیوں صاحب۔ تے مونگی پاݨی تے وی آئی ودی ہے، پنج چار ݙینہہ تئیں ہیکوں پاݨی وی لیسوں۔ تے چلو تہاکوں ݙکھیندے ہیں، اساں ٹریکٹر لیندے پئے ہیں، ولا جیڑھا ہے نا سپرے کریندے ہیں۔ اے کوراجن والیم فلیکس دی ڈبی ہے، جیڑھا ہے نا اساں پنج ٹینکیں دی بݨا تے سٹیندے ودوں۔ اے کوراجن پئی ہے۔ کیونکہ کوراجن دی جیڑھی ڈبی ہوندی ہے، او او چھوٹی ہوندی ہے، ہیں واسطے پنج ٹینکے دی اساں بݨا تے، 3 ویگھے اچ مطلب جیڑھا نا، اے پوا لڳدے ہیندا۔ پنج ٹینکیں دی بݨدی ہے۔ تے اساں ٹریکٹر لئی کھڑوں، ٹریکٹر بس پٹا لاوݨے، پٹا لا تے پاݨی کڈھ تے اساں ولا جیڑھا ہے نا، اتلی اتلی جیڑھے کھاݙے دے نزدیک ہے، اساں پہلے جیڑھی ہے نا کھاݙے دے نزدیک آلی جیڑھی ہے نا، اساں کر گھدی ہے سپرے۔ ہݨ جیڑھی لمبی پرے تھی ڳئی ویندی ہے، اُݙے پاݨی اساں چھوڑیسوں تے پچھے۔ اے مونگی ہے، مونگی the condition. ماشاءاللہ پاݨی تے آ ڳئی ہے۔ ݙٹھے وے پہلے پہلا جیڑھا کیڑا لڳا ہئی، تھوڑے تھوڑے سوراخ لڳے ہوئے ہیکوں۔ ہے سائیں، پاݨی کڈھوں سائیں؟ اے سائیں اساں ٹریکٹر چلا ݙتے، پاݨی آ ڳئے، سارا جوان ڄلدا پئے۔ پاݨی اساں گھدی ویندوں تلے۔ اے مونگی the position ہے۔ ایکوں جلدی جلدی پاݨی لیسوں تاکہ ایندی گروتھ چنڳی تھی ونڄے، کیونکہ پہلی دفعہ جیڑھا کیڑا حملہ کیتا کافی تھی ڳیا ہا۔ پتلے جیڑھے ڈبل پترا کڈھیا سوں کجھ کھا ڳیا۔ ہݨ ماشاءاللہ ݙوجھی سپرے کریندے پیوں تے ہݨ ماشاءاللہ اچھی پوزیشن which آ ڳئے، کجھ بہتر تھی ڳئے، کیڑا کائنی۔ ول وی اساں حفاظتی طور تے جیڑھے نا سپرے کریندے پیوں۔ تساں ݙیہدے پیو کہ اساں سپرے شروع کر ݙتی ہے۔ ماشاءاللہ جوان جُپیا ودے۔ جوان سارا لڳا ودے سائیں۔